محمد أيها الصادق يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله बाकुल हवाई जमाम की बारगाह में अपनी तमाम परेशानियों को पेश करते हुए बाकुल हवाई इमाम को दिल और जान के साथ पुकारें या मूसा इब्न जाफर अय्युहल काज़िम या इब्न रसूलिल्लाह या हुज्जतल्लाह अला खल्क़ि या सय्यदना व मौलाना इन्ना तवज्जहना واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا खुरासान अली इब्न मूसा सलाम की वसी दस्तरखान में अपने अपने रिस्क में खैर बरकत मांगते हुए या अली इब्न मूसा अय्युहर रिज़ा या इब्न रसूलिल्लाह या हुज्जतल्लाह अला खल्क़िही या सय्यदना व मौलाना इन्ना तवज्जहना वास्तशफअना व तवस्सलना बिका इला अल्लाह वक़द्दमनाका बैन यदै हाजातिना या वजीहान इंद अल्लाह اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا محمد بن علي أيها التقي الجواد يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا علي بن محمد أيها الهادي النقي ابن رسول الله يا حجة الله على خلق يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله
وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا حسن بن علي أيها الزكي العسكري يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله يا أيها القائم المنتظر المهدي يا ابن رسول الله يا حجة الله على خلقه سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيها عند الله اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا عند الله